على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجاء إخوة يوسف فدخلوا عليه فعرفهم وهم له منكرون. صدق الله مولانا العظيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. محترم و مکرم سامعین حضرات، بزرگو، دوستو، ساتھیو، عزیزو، اللہ رب العزت دی پکی اور سچی کتاب، مضبوط اور محکم کتاب، بے عیب اور لا ریب کتاب، قرآن مجید فرقان حمید دے وچوں ہک آیت کریمہ تلاوت کیتی ہے۔ 13واں سپارہ ہے، سورہ یوسف ہے۔ اللہ پاک دی دربار اعلیٰ اور بالا دے اندر انتہائی خشوع خضوع نال درخواست ہے جو اللہ پاک اپݨی کتاب دا صحیح صحیح مفہوم، معنی اور مطلب، تشریح اور تفسیر بیان کرݨ دی توفیق عطا فرماوے۔ تساں بزرگیں کوں، دوستیں کوں، ساتھیں کوں، عزیزیں کوں اللہ رب العزت سݨݨ دی، سمجھݨ دی، اوندے بعد جانبین طرفین کوں قرآن و سنت دے مطابق عقیدے رکھݨ دی، عمل کرݨ دی توفیق ارزاں نصیب فرماوے۔ جیڑھے حضرات ہر جمعہ ہوندو، تہاکوں سبق یاد ہوسی، اساں بیان متے کریندے ہیں حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دے قمیص دے معجزات۔ تہاݙا ساݙا جیڑھا سبق ہے، او ہے کہ حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دے قمیص دے معجزات۔ ݙو ہو ڳئن، ہک باقی ہے۔ ہݨ سݨاوݨا تاں میں حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دے قمیص دا معجزہ ہے، لیکن اوں کنے پہلے کچھ جیتنی میں واقعہ، قصہ، منظر بیان نہ کراں تو ظاہر ہے کہ تہاکوں معجزہ سمجھ نہیں آوݨا۔ ات واسطے پہلے بطور تمہید سمجھو، بطور پس منظر سمجھو، او میں اتھوں شروع کریندا پیاں۔ انشاءاللہ اپݨے سبق تاݨی اللہ کریسی پہنچ ویسوں۔ جے اڄ نہ پڄسوں تے ٻئے جمعے پڄ ویسوں۔ تساں اتھائیں ہیوے، میں وی اتھائیں آں، زندگی ہے تاں۔ تے مہربانی کر کے توجہ کر ٻاہسو۔ میں وت کݙاہیں کݙاہیں اے جملہ تہاکوں آہدا رہنداں، جیڑھے ویلے جمعے تے آیا، تقریر شروع تھیوے، ہک تے توجہ کیتی کرو سݨݨ ویلے۔ بندہ سݨے، ݙوجھے نمبر تے سمجھے، تریجھے نمبر تے کوں یاد کرے۔ یاد کریسو تے کہیں ٻئے کوں سݨویسو۔ جے تہاکوں یاد نہ آوے، آپ کوں تاں سݨویسو کیا؟ تہاݙے ذمے سݨݨ وی ہے، پکاوݨ وی ہے، یاد وی کرݨے تے ٻئے کہیں کوں سݨاوݨے۔ اتھوں کنے شروع پئے کریندے ہیں کہ حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام سمجھو مصر دے بادشاہ بݨ ڳئن۔ اصل تاں وزیر مال ہن، مصر دے بادشاہ بݨ ڳئن۔ قحط سالی آ ڳئی ہے۔ کیا آ ڳئی ہے؟ قحط سالی۔ داݨے لوکیں دے مک ڳئن۔ علاقے دے اندر دیہات وچ کتھائیں داݨے نہیں ملدے۔ کہیں دے کوئی اپݨے ہن تے ہن۔ حکومت نے داݨے جمع کیتے ہوئے ہن۔ تے میں پچھلے جمعے وی آکھیا ہا، جیرھے کجھ ہن صاحب حیثیت، انہیں کوں داݨے پیسے نال ملدے ہن۔ جیڑھے لوک ہن انتہائی تنگ دست، غریب، مفلس، انہیں کوں حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام مفت ݙیندے ہن۔ اے قحط سالی صرف مصر وچ نہ ہئی، اے قحط سالی چلدیں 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 کنعان وچ پہنچ ڳئی۔ حضرت یعقوب علیہ السلام دے علاقے تے وستی وچ پہنچ ڳئی۔ حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دے اصلی وطن تے پڄ ڳئی۔ جیرھے ویلے قحط سالی اتھاں پہنچی تے انہیں کوں داݨے ضرورت ہن۔ او وی سݨ گھدا انہیں کہ مصر وچ جیڑھا بادشاہ ہے، او داݨے ݙیندے، نالے کجھ ہے جو رعایتاں بھی تاں کریندے۔ تو پچھے جیڑھا ہے اتھاؤ کنے قافلہ روانہ تھیا۔ قرآن تے چونکہ زیادہ ذکر تاں نہیں کریندا، کتھائیں ذکر کر چھڑیندے۔ اڳلے زمانے جیلے لمبا سفر ہووے تو لوک قافلے دی شکل وچ ویندے ہن، ایویں ݙو چار بندے نہ ٹر پندے ہن۔ حضرت یعقوب علیہ الصلوٰۃ والسلام دی وستی وچوں، حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دے، اوں آکھیا، اصلی وطن وچوں، اتھوں کنے قافلہ روانہ تھیا، جیندے اندر یوسف علیہ الصلوٰۃ والسلام دے بھرا بھی ہن۔ کتنا بھرا ہن؟ 10 بھرا۔ کتنا بھرا ہن؟ 10 بھرا۔ 10 بھرا ہن۔ تو ظاہر ہے اوں ویلے سفر اٹھیں تے تھیندا ہا۔ اتے حضرت قانون اے بݨائی کھڑے ہن، ہک بندے کوں ہک اٹھ دا بار ݙیندے ہن داݨے دا۔ جیڑھا بندہ آوے ہا نا پریں کولوں، تو اونکوں کتنا داݨے ملدے ہن؟ ہک بندے کوں ہک اٹھ دے داݨے۔ ہیں وجہ واسطے 10 بھرا آ ڳئے ہن، جے اگر ݙو آوے نا تاں ݙو اٹھ ملے نا۔ الآخر چلدے چلدے پہنچ ڳئے، مصر آ پہنچے۔ جیلے اتھاں آئے، ہݨ ظاہر ہے کنعان جیڑھا ہا او دور ہا۔ ہر علاقے دی بود و باش اپݨی ہوندی ہے، ہر علاقے دے لباس دی وضع قطع اپݨی ہوندی ہے۔ ہݨ ݙیکھو نا، اتھائیں جو تہاݙے کولوں آندن، مثال طور تے اے سرحد آلے لوک، انہیں دا واسکٹاں، انہیں دا شلواراں، انہیں دا گڈیاں تہاݙے نال نہیں رلدیاں۔ تو ظاہر ہے کنعان پرے کھڑا ہا، اتھوں کنے چلے آئے، انہیں دا لباس، ایں سمجھو انہیں دے منجھلے یا شلواراں، انہیں دے قمیص، انہیں دے پٹکے، او ظاہر ہے اتھاؤ والے ہن، او مصر نال تے رلدے کائے نہ ہن۔ تے اللہ دا قرآن اے فرمیندے، جیلے پہنچن نا حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دی خدمت دے اندر، حضرت ایویں آوݨ دے نال ݙیکھ گھدے، اچھا بھرا آ ڳئے۔ کیوں؟ ات واسطے کہ جیلے حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام کوں کھوہ وچ سٹیا ہانے، حضرت دی عمر تاں 10 یا 15 سال دی ہئی، اے تاں سارے جوان ہن، سارے کوں ݙاڑھاں آیاں ہویاں ہن، سارے جوان ہی ہن۔ تے ظاہر ہے جیڑھا جوان ݙٹھا ہویا ہووے، جوان میں زیادہ تبدیلی نہیں آندی، ٻچے میں تبدیلی آندی۔ حضرت انہیں کوں ݙٹھا، سنڄاݨ ڳئے، لیکن انہیں نہیں سنڄاتا۔ تساں آپ سوچو، کیویں سنڄاݨن ہا؟ کل تے اونکوں جیڑھا ہے نا، 12، 13 سال دا ٻچہ ہا، کل اونکوں چاٹاں مار مار کے کھوہ وچ سٹے نے، اوندے بعد کھوہ کنے نکھتے تے ولا اونکوں ویچ چھوڑے نے۔ ہݨ اڄ جیڑھا ہے مصر دا بادشاہ ہے، بادشاہ دے کولوں فوج ہی ماتحت، پولیس ہی ماتحت، عوام ہی ماتحت، حضرت شاہی تے ٻیٹھے ہوئے۔ ہݨ تساں ݙسو کیویں سنڄاݨن؟ انہیں دے تے خیال وچ نہیں آ سڳدا جو یوسف بادشاہ بݨ سڳدے۔ ات واسطے انہیں نہیں سنڄاتا۔ تو مفسرین فرمیندن، حضرت نے جیڑھا ہے سوال کر ݙتا مارکے تے، اے مارکا، کتھوں آئے ہو؟ ہاں جی، اساں آئے ہیں کنعان وچوں۔ کیویں ودے ہو؟ ہاں جی، داݨے گھنݨ۔ ہاں جی، جیڑھا تہاݙا لباس ہے، جیڑھی تہاݙی ہیئت ہے، وضع قطع ہے، او تے ایویں معلوم تھیندے جیویں تساں کوئی جاسوس ہوو، جو مصر دے لوکیں نال تے تہاݙی کسے رلدی نہیں۔ اے معلوم تھیندے جیویں تساں کوئی جاسوس ہوو، جاسوسی کرݨ آئے ہو۔ انہیں آکھے، نہ، اساں جاسوس نسے، اساں داݨے گھنݨ آیوں اور اساں سچ پئے آہدے ہیں۔ اساں، توجہ کریسو، اساں یعقوب نبی دے پتر ہیں۔ جاسوس نہیں اساں، اساں چور نسے، اساں یعقوب نبی دے پتر ہیں۔ حضرت میں سنڄاتی ٻیٹھے ہن۔ ہݨ جیڑھا تھوڑا جیہا قرآن دا معنی چا کروں، ہک ڳالھ میں تساں کنے پچھساں، پچھے کوں چلدے ہیں۔ اللہ رب العزت فرمیندن، وجاء إخوة يوسف، آ ڳئے یوسف علیہ الصلوٰۃ والسلام دے بھرا، کتنا ہن؟ 10۔ یوسف اتھائیں ٻیٹھا، بنیامین گھر کھڑا، کل تے 12 جو ہن تے 10 ہی بݨدن نا۔ اللہ فرمیندے آ ڳئے، فدخلوا علیہ، حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دے پاس آ ڳئے، مصر آ ڳئے، ول یوسف علیہ السلام دی خدمت دے اندر آ ڳئے۔ فعرفہم وہم لہ منکرون۔ یوسف علیہ الصلوٰۃ والسلام نے تاں انہیں کوں پہچاݨ گھدا، سنڄاݨ گھدا، لیکن وہم لہ منکرون، انہیں یوسف علیہ الصلوٰۃ والسلام کوں سنڄاتا نہیں۔ قرآن دا لفظی ترجمہ کریندے ٻیٹھے ہیں، کوئی تشریح نسے کر رہے، تفسیر دی عبارت نہیں، قرآن دی عبارت ہے، سمجھو اینکوں۔ حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام انہیں کوں سنڄاݨ ڳئے، لیکن بھراویں نہ سنڄاتا۔ ہݨ جملہ پیا دائیں، بھراویں بھرا کوں نہیں سنڄاتا۔ اتے نال چلو میاں ٹھیک ہے، عرصہ وی گزر ڳیا وچوں، لیکن یوسف علیہ الصلوٰۃ والسلام تاں انہیں دے کول 10 یا 15 سال تاں رہ ڳئن۔ ایویں نہیں؟ اتنا وقت وی گزارے نے، نال اے کجھ ہے کہ میاں خون دا رشتہ موجود ہے، نال اے وی ہے جو میاں ہن وی نبی زادے، یعقوب علیہ الصلوٰۃ والسلام دے پتر ہن۔ اگرچہ نبی نہیں، لیکن علماء فرمیندن ولی تاں ہن۔ کون ہن؟ ولی تاں ہن، لیکن اللہ دا قرآن فرمیندے، یوسف سامݨے ٻیٹھے تھیا، اپݨا بھائی جیڑھا انہیں دے کول 10 سال، 12 سال رہ وی ڳیا، انہیں دے کول پلدا وی رہ ڳیا، لیکن اڄ وچوں وقفہ جو آ ڳیا، ہݨ جیڑھا اڄ مارکا سنڄاݨدے نہیں پئے، ولی اپݨے بھرا کوں نہیں پئے سنڄاݨدے۔ اے قرآن، اے قرآن، اے کتاب نہیں۔ ایندا انکار کریسی جیڑھا اپݨے ایمان دا گھاٹا ہیسی۔ ایں نہیں جو حضرت سے فرمائے، حضرت دا مقولہ نہیں، قرآن دی آیت ہے۔ اللہ دا قرآن فرمیندے، فعرفہم، یوسف علیہ الصلوٰۃ والسلام انہیں کوں سنڄاݨ گھدا، وہم لہ منکرون، انہیں نہیں سنڄاتا۔ ہݨ تساں قرآن دے لفظ تے قرآن دا معنی سمجھ گھدا۔ میکوں ݙساؤ کہ جی، توجہ، میکوں ݙساؤ کہ 10 بندے ولی بھی ہن، نبی دے پتر بھی ہن، سیاݨے وݙے سمجھدار بھی ہن، اکھیں وی پٹی کھڑن تے ہن وی جیندے، بھرا کوں نہیں پئے سنڄاݨ سڳدے۔ کمال تے او مردے دا ہے، جیندا اکھیں نٹائن سے، اوندے بعد اوندے منہ تے کپڑے ݙتن سے کفن والے، ولا قبر دے اندر گھن ڳئے ہیں، دفن ونڄ کیتے سے، ولا 2 فٹ 3 فٹ اوندے اتے مٹی ݙتی سے۔ وت وی میاں صاحب تقریر کریندے ہوئے فرمیندن، جلے مردے دی قبر تے پرندہ ٻہے سنڄاݨ گھندے، چیڑی ہے کہ چیڑا۔ سݨدے ودے ہو نا، آہدے ودن نا مولوی۔ کئی کئی تاں ایں حد تے گزر ڳئن مولوی۔ او آہدن میاں جیڑھے قبرستان ونڄو، منجھلا ٻدھ کے نہ ڳئے کرو، شلوار پا کے ڳئے کرو۔ سݨدے پیو، اتھاں پڄ ڳئن مارکا۔ ہاں، منجھلا ٻدھ کے نہیں ونڄݨا، شلواراں پا کے ڳئے کرو۔ مولوی صاحبان وعظ پئے کریندن، لیکن میکوں ݙسا، اے وعظ صاف ستھرا قرآن دے خلاف ہے۔ قرآن تے آہدے جیندے بندہ نہیں سنڄاݨ سڳیا تے مردہ کیویں سنڄاݨدے؟ پچھے ولا شیطان ہی تاں اوترا ہے، ایویں آکھوں۔ میݙے پیر صاحب فرمیندے ہن، جیڑھا ابلیس ہے، شیطان وݙا، اے پراݨا کھلاڑی ہے، اے نواں شواں نہیں، پراݨا کھلاڑی ہے۔ آدم علیہ السلام اللہ دا نبی ہے، جنت دے اندر کھڑے تھیا، اونکوں ڳالھیں کر کر کے، سرائیکی زبان ٻول کے فرمیندے ہن، اونکوں جو ماری سی بغل، جنت کنے کڈھ سٹیس۔ پراݨا کھلاڑی۔ پچھے جیڑھا ہے، جیڑھے ویلے تساں اے آکھسو میاں صاحب کوں تے مولوی صاحب کوں، جی پچھے کیا آکھسی؟ بابا، تہاݙی سمجھ کائے نہیں۔ ساݙے حضرت صاحب کوں پتہ کائے نہ قرآن دی آیت ہے، ساݙے پیر صاحب کوں پتہ کوئے نہ قرآن دی آیت ہے۔ جیڑھے لوگ اتنا قرآن دے خلاف کریندن، بھاویں حضرت صاحب ہے تے بھاویں پیر صاحب ہے، ڄاݨ ٻجھ کے کریندن۔ کیا کریندن؟ ڄاݨ ٻجھ کے کریندن۔ ہاں، پیسے دے پچھوں، لالچ دے پچھوں، دنیا دے پچھوں۔ ٻیا اینجھا مسئلہ تے کائے نہیں۔ تساں آ ونڄ کے گھر قرآن کھلا ہے چا۔ جیڑھے ویلے، توجہ کرو، جیڑھے ویلے حضرت پہچاݨ ڳئے، معرکہ تاں نہیں پہچاݨ سڳے۔ حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام نے انہیں کوں اپݨا مہمان بݨا گھدا۔ فرمایا، میݙے کولوں ݙو ݙینہوار، ہک ݙینہوار رہو، ول تہاکوں داݨے ݙیسوں۔ حضرت نے انہیں کوں مہمان خانے ٹکا ݙتا، اپݨے نوکریں چاکریں کوں آکھ ݙتا، اے خاص مہمان ہن، انہیں دا خیال کرݨے۔ ہݨ معرکہ ہن داݨے گھنݨ، مسافر ہن، اتھاں تاں میاں عزتاں پیاں تھیندن، اتھاں تاں کھاݨے پئے کھویندن، پتہ نہیں کتنا احترام کیتا اس نے۔ اور جیڑھے ویلے معرکہ ونڄݨ لڳے، ہݨ جیڑھا ہے ہک ہک بندے دا حضرت نے اٹھ اٹھ داݨے دا ݙے ݙتا۔ تے ظاہر ڳالھ ہے کہ اٹھ دے اتے تاں گونے ہی لݙیندن جوڑ کے۔ اوندے بعد آکھݨ لڳے، بادشاہ سلامت آ، ساݙا ہک ٻیا بھرا وی ہے جیڑھا گھر ہے۔ بنیامین ساݙا بھرا ہے گھر، ات واسطے جیڑھا ہے او ابے دی خدمت واسطے اوکوں کھڑا آیوں، مہربانی کرو ساکوں اوندے داݨے وی ݙیو۔ حضرت نے فرمایا، ٹھیک ہے۔ حضرت نے اوندا اٹھ وی داݨے دا ݙے ݙتا۔ لیکن حضرت نے ہک ڳالھ آکھی۔ حضرت نے فرمایا، میں تہاکوں ݙیکھو، تہاݙی مہمان نوازی وی کیتی می، تہاݙیاں خدمتاں وی کیتے می، اتے نال میں تہاکوں جیڑھا ہے بھرا دے داݨے وی ݙے ݙتے۔ ہݨ ہک شرط ہے میݙی، جیڑھے ویلے ایندی دفعہ تہاݙے داݨے مک ونڄن تے واپس گھنݨ آؤ، بھرا کوں گھدی آواہے۔ حضرت نے کیا مطالبہ کیتا؟ جیلے ہݨ آؤ، اگر اے داݨے مک ویندن، تہاکوں ضرورت تھیندی ہے، آؤ اپݨی مرضی تے، جیلے آؤ تاں بھرا کوں گھدی آواہے۔ جے تساں بھرا کوں نہ آندا، تے میں سمجھیساں میکوں دھوکا ݙے ڳیو، کوڑ مار ڳیو، پچھے مہربانی کر کے مصر لت نہ رکھائے تے داݨے کائنا ملسن وے۔ جے تساں بھرا کوں نہ گھن آیو ہے، تے مصر آواہے نہ پئے تے داݨے کوئی نہ ݙیسوں۔ بڑی سختی نال آکھیا۔ معرکہ پریشان تھی ڳئے، آکھݨ لڳے، سئیں بڑی کوشش کریسوں، ابے کوں منویسوں ابے کنے۔ ٹھیک ہے۔ اتے حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام نے ٻیا کم ہی کیتا، اپݨے نوکر چاکر کہیں کوں فرمایا کہ میاں جیڑھے اے مہمان ہن، جیڑھے اے کنعانی لوگ ہن، انہیں دے سامان دے اندر پیسے جیڑھے گھدن وے، انہیں دے سامان اچ ولا رکھ چھوڑو۔ اللہ ہی بہتر ڄاݨدے نقد پیسے ہن، اللہ ہی بہتر ڄاݨدے سونا ہا، اللہ بہتر ڄاݨدے چاندی ہئی، اللہ ہی بہتر ڄاݨدے عورتیں دے زیورات ہن۔ حضرت فرمائے، سامان اچ چھپا رکھو، چوری چوری چھپا رکھو، انہیں کوں پتہ نہ لڳے، او پیسے وی وچ رکھیج ڳئے۔ معرکہ روانے تھی پئے، آ ڳئے چلدیں چلدیں کنعان دے اندر۔ اڄݨ تاݨی معرکے نے ایویں سمجھو اٹھ لہائے، داݨے لہائے تے رکھے، اڄݨ تاݨی داݨے دا ٻوریاں کھولیاں کوئی نہیں۔ آکھݨ لڳے، بس سئیاں، اساں داݨے تاں گھن آیوں۔ ولا اوندے بعد حال احوال ݙتونے، عزیز مصر، جیڑھا مصر دا بادشاہ ہے، بڑا اچھا بندہ ہیوی، بڑی ساری خدمت کیتی نے، بڑی مہمان نوازی کیتی نے، اور جیڑھا ہے داݨے وی ساکوں پورے ݙتے نے تے بنیامین دا اٹھ وی ݙتے نے، لیکن انہیں شرط لائی اے، اندی دفعہ ہݨ جلے واپس ویسوں بنیامین کوں گھن کے ونڄݨے۔ اے اوں شرط لائی اے، مہربانی کرو، ہݨ ساکوں بنیامین ݙیسو۔ باقی رہ ڳیا تہاکوں خدشہ ہووے جو بنیامین کݙاہیں رل ویسی، گم تھی ویسی۔ نہ، نہ، ابا سئیاں، اساں پوری دی پوری حفاظت کریسوں۔ حضرت یعقوب علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، تہاݙی حفاظت دا پتہ تاں پہلے کنے ہے پیا، جݙݨ یوسف کوں گھن ڳئے ہاوے، ہوں ویلے وی تساں آکھیا ہا، ارسلہ معنا وانا لہ لحافظون۔ یوسف کوں ساݙے کٹھے ونڄݨ ݙیو، ڄلے میاں اتھاں پھل فروٹ کھاوے، سیراں کرے جنگل دیاں، وانا لہ لحافظون، اساں پوری حفاظت کریسوں۔ تہاݙی حفاظت دا پتہ ہے پیا۔ ہݨ اگر میکوں بھیڄݨا پئے ڳیا تو فاللہ خیر حافظا، میں اللہ پاک دی حفاظت اچ بھڄیساں، تہاݙی حفاظت نہیں بھڄیندا۔ اللہ دی آم شام کریساں اور تہاݙی جیڑھی حفاظت میں نہیں بھڄیندا۔ خیر، اے ڳالھ ہو ڳئی۔ مارکے نے جناب کھولے اپݨیاں گونیاں، گونیاں کھولن تے پیسے وچ لاتھن تے وت تاں آکھݨ لڳیا، بس ٻیا ساکوں کیا لوڑیندے؟ اینجھا اچھا بادشاہ، داݨے وی ݙتن سی، پیسے وی واپس کر ݙتن سی، ٻیا کیا لوڑیندے؟ مطلب کیا ہا؟ ہݨ تے بنیامین کوں ضرور ڄلݨا چاہیدا ہے، اچھا بادشاہ ہے۔ علماء کرام نے لکھے جو حضرت نے اے کیوں واپس کر ݙتے؟ ٻہوں سارا وجہ لکھے نے۔ ہک وجہ حضرت نے اے بھی، مفسرین نے اے بھی لکھی ہے جو حضرت دا خیال ہا قحط سالی ہے، ممکن ہے جیڑھے کجھ پیسے چاتی ودن، ایہے پیسے ہوون تے ٻئے پیسے ہوون ہی نہ۔ جیلے پیسے نہ ہوسن انہیں کنے تے داݨے گھنݨ کیویں ہوسن؟ جے اے نہیں آندے تے بنیامین نہیں آندا۔ ات واسطے حضرت نے پیسے رکھا ݙتے۔ اتے علماء نے اے بھی لکھے جو حضرت نے تاں وی پیسے واپس کیتے، جیلے گھر ویسن، اتھاں ݙیکھسن پیسے موجود ہن، ابے کوں ݙسیسن کہ بادشاہ نے داݨے وی ݙتن، پیسے واپس کیتن۔ ابا اللہ دا نبی ہے، انہیں کوں آکھسی اے پرائی امانت ہے، واپس کر آؤ۔ اساں آلی کار تے نہ ہن جو میاں چلو کہیں طرح مل پئی ہے۔ ہاں، حضرت کوں یقین ہا تے ہا وی واقعی ایویں، اللہ دا نبی کیویں ٻنہیں دے پیسے اپݨے کولوں رکھ سڳدے؟ ات واسطے جیڑھا ہے، ݙوہیں وجہ علماء کرام نے لکھن کہ مطلب ہا واپس آون، واپس اوسن تے بنیامین کوں گھن اوسن۔ الآخر، توجہ کرو، الآخر چلدیں چلدیں ڳل اتنا مک ڳئی، حضرت نے فرمایا، ہݨ جیلے ویسو میں تہاکوں بنیامین تاں ݙیساں، نال گھن ونڄائے، لیکن میݙی شرط اے کجھ ہے کہ میاں بنیامین کوں واپس گھن اوسو۔ بنیامین کوں واپس گھن اوسو۔ ہاں ہاں، ہک ڳالھ ہے کہ الا ان یحاط بکم، ایں تک نہیں ہووݨا چاہیدا جو تساں مصر ونڄو، بنیامین کوں واپس نہ آنو تے سارے دروکا کھڑو۔ نہ نہ، جے تساں میاں اگر پکڑے ونڄو، سارے گرفتار تھی ونڄو، کوئی اینجھی مصیبت آ ونڄے، تکلیف آ ونڄے، سارے تے ہکا، پچھے تے کوئی ڳالھ کوئی نہیں، ورنہ تاں میݙے نال وعدہ کر کے ونڄو، بنیامین کوں گھن اوسو۔ آکھݨ لڳے سئیں، ضرور گھن اوسوں۔ تہاݙے ساݙے درمیان اللہ گواہ ہو ڳیا۔ اوندے بعد جیڑھا اساں کوشش کریسوں، بنیامین کوں گھن اوسوں۔ الآخر ڳل بات پک ڳئی۔ اوندے بعد چلدیں چلدیں غلہ کھاوݨ پو ڳئے۔ غلے تے دیر ہی نہ کرݨی ہئی، مک ونڄݨا ہا۔ حضرت دا جیڑھا ہے 70 دے قریب بندے ہن خاندان دے۔ کتنا بندے؟ 70 دے قریب حضرت دا خاندان ہا۔ ہݨ تساں آپ سوچو کہ میاں اگر 10 اٹھ وی ہوون، چلو ہک اٹھ چار گونیاں چیسی، ایویں نہیں، اتنے زیادہ نہیں چیندا۔ آخر جیڑھا سفر جو ہے، الآخر او وقت آ ڳیا، داݨے ختم تھیوݨ پو ڳئے۔ مارکے آکھیا، ابا سئیں آکھیا وے بنیامین کوں گھدی ونڄو، ات واسطے جیڑھا داݨے مک ڳئن، ہݨ اساں تاں واپس ونڄݨ چاہندے ہیں۔ حضرت نے فرمایا، ہاں ٹھیک ہے ونڄو، اور اوندے بعد بنیامین کوں گھن ونڄو، اجازت ہے۔ مارکا کنعان کنے روانے تھی پئے، ٻئے لوک وی کنعان آلے ہن، اے وی مارکا ہن۔ الآخر چلدیں چلدیں پہنچ ڳئے مصر دے اندر حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام کنے۔ ہݨ تاں مارکے کوں خوشی ہے ایں وجہ واسطے جو بادشاہ چنڳا ہے، مہمان نوازیاں وی کریندے تے داݨے وی ݙیندے، اتے نال اے جو اساں وعدہ ہی تاں پورا کیتی ویندے ہیں، جو اوں آکھیا بنیامین کوں گھن آوائے، بنیامین کوں تاں گھدی ویندے ہیں۔ آ ڳئے۔ کتاب مفسرین لکھدن، حضرت نے اوہ مہمان نوازی کیتی، خاص مہمان خانے نے کوں ٹکایا، اتے نال حضرت نے کم ہے کیتا، جیلے کھاݨے the time تھیا، حضرت نے فرمایا، ݙو ݙو بندے ٻہندے ونڄو۔ کتنا؟ ݙو ݙو بھرا جے رہی وے، ٻہندے ونڄو۔ ݙو تے ݙو ہک تھیندے تھیندے نتیجہ نکھتا، 10 جو ہن، پنج ٻہہ ڳئے، بنیامین رہ ڳیا۔ او تے رہݨا ہی ہا۔ حضرت نے فرمایا، مارکا، اے ہݨ کلھا ہے تہاݙا جیڑھا ہے، مطلب ہے بھائی، اینکوں آکھو تے میں اپݨے کٹھے ٻلہاواں چا۔ حضرت، پہلے جملہ پکا ٻہو، حضرت یوسف علیہ السلام جو کجھ کر رہی ہن، اللہ دا قرآن آہدے، اے میݙے حکم نال کیتا ہے سارا کجھ۔ سمجھیندے پیو کائنا؟ حضرت نے اپݨے نال چا ٻلہایا بنیامین کوں، ہر کئی کھاݨا کیتا، ݙو ݙو بندے ٻہہ کے انہیں وی ݙو بھراویں کھاݨا کھادا۔ حضرت نے جیڑھے ویلے ٻلہا ݙتا نال، ہݨ اے وی تاں ظاہر ہے معلوم تھیندے جو ہک پاسوں ول ٻیٹھن تاں کہ الاؤں ٻیٹھے تے معرکہ سݨن وی نہ۔ آپت دے اندر گفتگو کریندے کریندے بنیامین نے اپݨے حال احوال ݙتے جو میݙے نال اے معرکہ ستیندے رہ ڳن میکوں، اور اوندے بعد جیڑھا ہے حال احوال ݙتے۔ حضرت نے فرمایا، بنیامین، پریشان تھیوݨ دی ضرورت کائنی، جو میاں ݙکھا وقت ہا او گزر ڳیا۔ جیڑھا ݙکھا وقت ہا او گزر ڳیا، ات واسطے ہݨ فلا تبتئس بما كانوا يعملون۔ جیڑھا کجھ معرکہ کریندے رہ ڳن، کریندے رہ ڳن، غم کرݨ دی ضرورت کائنی۔ إني أنا أخوك، میں تیݙا بھرا یوسف ہاں۔ میں یوسف ہاں، بھرا ہاں تیݙا۔ ہݨ جیلے جملے آکھے نے، ہݨ سوچو جو بنیامین کتنا خوش تھیا ہوسی، او تساں اساں سوچ نہیں سے سڳدے۔ اتے نال جیڑھا ہے بنیامین تے ظاہر راضی ہا جو میں بھرا دے کولوں رہاں۔ حضرت وی چاہندے ہن اللہ دے حکم نال بنیامین کوں رہاؤں۔ ہݨ رہاؤں تے رہاؤں کیویں؟ بنیامین اتھائیں رہے، معرکہ واپس ول ونڄن۔ الآخر او وقت آ ڳیا، ہک ݙینہوار ٹکے تے بھاویں ݙو تے بھاویں چار، واپس آوݨ پو ڳئے معرکہ۔ وت جیڑھا میاں او گونیاں بھریج ڳیا سامان دیاں، ہر کہیں دا ہک ہک اٹھ بھریج ڳیا۔ بنیامین دا اٹھ وی جیڑھا اپݨے حصے دا او وی بھریج ڳیا۔ حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام نے ہک پاسوں تھی کے اوں آکھیا، اکھ چرا کے بنیامین دے سامان دے اندر اپݨا برتن رکھ ݙتا۔ بعض مفسرین دی رائے ہے برتن سونے دا ہا، بعض نے آکھے چاندی دا ہا، برتن رکھ ݙتا۔ کہیں عملے آلے کوں پتہ کوئی نہیں، بنیامین کوں پتہ کوئی نہیں، صرف حضرت کوں پتہ ہے۔ اور حضرت نے کم کیوں کیتا؟ اللہ دا قرآن فرمیندے، كذلك كدنا ليوسف، اے تدبیر اساں سکھائی ہے یوسف علیہ السلام کوں۔ اے بہت بڑی جواب ہے۔ لوک آہدے نے کیوں کیتے نہیں؟ اللہ دے قرآن نے جیڑھا ہے انبیاء کرام دا صفایا تاں قرآن ہر ہر جا تے ݙیندے۔ ات واسطے تھوڑا جیہا کوئی اشکال پووے ہا، ات واسطے اللہ نے پہلے آکھ ݙتا، یوسف علیہ الصلوٰۃ والسلام نے جیڑھا کجھ وی کیتا، فرمایا، كدنا ليوسف، اے تدبیر اساں سکھائی یوسف علیہ الصلوٰۃ والسلام کوں، جو ایویں بنیامین دے سامان دے اندر تساں اپݨا برتن رکھ ݙیو۔ اوندے بعد جیڑھے ویلے معرکہ سامان لݙا کے روانے پئے تھیندن، اوں آکھیا سڑک تاݨی ڳئن، ذرا زیادہ ڳئن۔ اوندے بعد جیڑھے معرکے ݙٹھا او برتن تاں کائنی، عملے نے ݙٹھا برتن کائنی۔ اوندے بعد جیڑھا آکھݨ لڳے اتھاں کوئی ہور بندہ تے کائنا ہا نواں، ہݨ تے اے کنعان آلے لوک او ویندے پئن، تحقیق کرو انہیں کنے۔ پچھوں درکدا تے بندہ آ ڳیا، آکھݨ لڳا، او معرکہ تساں تاں چور ہیوے۔ انہیں آکھیا، تہاݙی کیڑھی شے چوری تھی ڳئی ہے؟ ہاں جی، ساݙا برتن سونے دا جیڑھا ہا، او چوری ہو ڳئے۔ انہیں آکھے، ڳالھ سݨو، اساں چور کوئی نہیں سے، اے تہاکوں وی پتہ ہے، چونکہ قرآن مجید دے اندر تاں اتنا لفظ ہن۔ مفسرین فرمیندے، جیڑھے ویلے اے آئے ہن، اپݨے اٹھ گھدی ودے ہن، اٹھیں کوں چھکا چاڑھی ودے ہن، جو رستے دے اندر کہیں دے درخت کوں منہ نہ مارن، کہیں دا گھاہ نہ کھا ونڄن۔ اساں تاں بڑے محتاط لوگ ہیں، ات واسطے اساں چور کائنی سے، لیکن تساں ݙسو تہاݙی کیڑھی شے گم تھی ڳئی ہے؟ ہاں جی، ساݙا برتن گم ہو ڳیا۔ اتے نال اعلان کرݨ والے نے آکھیا، جیڑھا بندہ برتن ݙیوے چا، اونکوں ہک اٹھ بار داݨے دا انعام وچ ݙیسوں۔ وے یار، اساں تاں چور کائنی سے، اساں تاں چوری کائنی کیتی، کیتی کوئی نہیں سی۔ اساں نبی دے پتر چوریاں کرݨ آئے ہیں؟ اچھا خیر، اوندے بعد انہیں آکھیا، اساں تحقیق کریندے ہیں۔ حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، معرکے دا سامان پٹو، معرکے دا سامان ݙیکھو، پہلے اوں بھرا دا سامان، اوں بھرا دا سامان، اوں بھرا دا، چلدے چلدے بنیامین دا سامان جلے کھولے نے تے وچوں برتن نکل آیا۔ ہݨ تے کم بڑا خراب تھی ڳیا۔ ہݨ جیڑھا ہے، اس اعلان کرݨ والے نے آکھیا، ڳالھ سݨو، ہݨ تساں ݙسو اینکوں سزا کیڑھی ݙیوں؟ ہݨ توجہ کرو، ہک قانون ہا بادشاہ دا مصر دا، انہیں دا قانون ٻیا ہا، ٻیا شریعت یعقوب علیہ السلام دا قانون، ایویں سمجھو انہیں دی شریعت دا قانون۔ انہیں آکھیا، ساݙی شریعت دے اندر قانون ہے کجھ ہے، جیڑھا بندہ کہیں دی چوری کرے، اوں بندے کوں پکڑ کے اوندا غلام نوکر بݨا ݙیو، پورا سال اوندی خدمت کرے، سزا ہے۔ اے تاں ہو ڳیا، کم ڄم ڳیا۔ اچھا میاں، جیڑھے ویلے تساں آپ آکھی ٻیٹھے ہو، تہاݙی شریعت دے اندر ایویں ہے۔ ہݨ بنیامین جیڑھا ہے چور تھئے تے تہاݙے سامݨے جیڑھا ہے برتن نکل آیا۔ ہݨ جلے چور ہے اور تہاݙی شریعت دا قانون وی تاں ایویں ہے جو میاں کوں ہک سال رہݨا پوندے۔ ہݨ بنیامین جیڑھا ایکوں اساں سال رہیسوں اپݨے کول، اے ساݙا غلام تے ساݙا نوکر رہسی، باقی چھٹی ونڄو تساں معرکہ۔ ٹائم مک ڳئے، آئندہ جمعہ انشاءاللہ اتھاؤں کنے شروع کریسوں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔